راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالة في إرتوان غازت إنياتا زدالو نتا راديو عزوز سلامتنا تقبلوا أبستفلالي كورنعات عالم كوينكم نمدبات راديو إيرنا اتكتاتلو زخبركم سمعتنا نايلوم روبو إسران كلتان مسكرم كلتشحن إسران حدن فنو راديو إيرنا بزينا يجمر فلما أرستاتو أب إرترا أب حيالو كبابيتات تعوق قفاء كايدالو أب سودان فتن علوات خايدو كبل مسجاجر منجستي قاليتو إثيوبيا بقيناتن تميتن التلل هاجر كوينالا راديو إيرنا علتاو زينا أسمرا أبزركبو حيالو كبابيتات إرترا تعوق قفاء يغطلالو تتصنحو أبسفلالي كبابيتات بهاندبتن بتعقن زكايد قفاتات نبور هيوت إرتران هزبان كابزخون لعلي إسرع عمتات حليفو كان تخونه إذا كابز حلفك إنياتات حيزو زكايد زلوغنا مس سراويت إرترا أبتقراي زكايدو زلو كينات متحاس كم زلو يوم نزا حبريتات زلأخو منجتات زتاقصو نزز حلفة شمون توارح أب كينات تقراي تتسميدو زركب منقست إرترا عسرتات أشحات من إسيات أختيتو أشحات زيقاتات دما قديات موتن مقصل تنقروم كبكع نهزبي بزعبا كنتات دقو حبريتا كوبو سيترف حبريتا كيركبون بتصنعو كم زقوت أتصرون كم زتسنات صنون إفلات أب سودان فتن علوا منقست خمس تخايدة تلفزيون تهاجر حبيرا أتب سولس إسران حدا مسكرم تخايدو استوهله فتن علوا بدقف تسرعت بشر استوهاده مخانو نمجلتي مسجاجر منقص السودان بمتقاس اتا تلفزيون أكاليحا سراويت نخلو كونتات تقطعت إيرو تهاجر أبزقوان زي أبسطان رقاتن كم تركب تمجلتي بتوسخي أفليتو أب كتما كارتوم كاوقحتات حزوب تانكتات تسني سراويت بتعقهن كساس كم استرائي ني عين مسخكر بموكاس رويترس قاليتو أبناء مستقاقر أوان تركب سودان سرعة بشر كاب ميازيا خلت تشحن 19 كاب زئلن دحر طراي كل التجزية فتن علواك كايدن كلو حانس أدما قبل على قدما مينيستر عبد الله حمدو فتن قتلت تفتسيمو أب إثيوبيا دحرتي أب تقراي ستول عوكينات أستات 13 مئتاويت كاب زبا نحدقات ميت كالع مخانو بروغرام مقب عالم متنققتها زركيحلو اتأكل حبرات هاجرات سخونة تكال نزمة انقاطع زحلفة درو اب تقراي بسنكت اميت سبات كموتو اب جمرو ليو Associated Press اب سالستيزي اب زرقو حزينا دما عطبو بزيادة اب سرائيلو كباب تقراي حانت أدن هتسان ولادان بسنكت اميت كمزموتو أرقاقيتو إذا حد غازي دما عسراب زخونا كبابيتات تقرايان سلاليو خمزلو اتمنشي تقيسو أب تقراي تراي لعلي 6 مليون هزبي إن حدا قات ميت كقال عن كلو أب كلات عفرنا محرانون بنمر لعلي 5 مليون هزبي زبل عن 6 نمركاب تتسقي مخمزلو إيقلات إذا بتسلامين أي سلام نوبل زخونك قدام مينستر أبي أحمد التمرح إثيوبيا أقدما كابتن قلطف عبيد كتوازا مزقواز اللوا هاجرات كتبها لكوان تتسنحت كابز عمت زي أتحزاقنا بغينات انتميتن التلل هاجر كوينا مهلوا معرباين تعذبتي إيقلتو إذا ستات 100 مليون بس حزب زلو هاجر إذا حجي أنسألالي وازلو كينات انتميتن كابتي بشعن 984 زقات أما تمساسالي كونتات زباء سموتن سبا أو قلولاون كيس عبن كلو أهقراوي محبر السب قلت أفسقم تخوص الدماء تم تعذبتي يلابو زخبركم سمعتنا زينا أبستفتي ملا راديو إيرنا داقماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قتلو بعوت أرقاي زدالو أفريقيا أبصم مزيك أربالكم سنة مكتال جيني علوا بريزيدنت ألفا كوندي علوا منقستي أب أفريقيا كحيكو كابز خقلن العلي زخلسة أقزيفو بموحاتو قرارو استحانك هرفان سلطان زودقو عمت قوام زحان كولون كالن الناتبهله بمعكنا زينا كقلت صغني كاب سلطانو بوتهدراو حيل استعلو بريزيدنت جيني كوناكر نبر ألفا كونديو قدمت مال سوني 6 مسكرم بتنقسقس تليفون تقريصو اب معكنا زينا عالمن محبراو مرخبياتن استزرغحه تنقسقس سئلي مالت فيديو بريزيدنت ألفا كوندي بادلا تقدينو اب بريزيدنتاو بيت صحفتو كبيرو كوفيلو زرئي نبرن انتاي دقا بنصارو وجب جبيلو لبيس وز نبره كامتشا مولغو متخفيتو
ኣብ ሳሎን ስርዓት ብዘይብሉ ኣገባብ ተለቕሲሱ ሓደ እግሩ ኣብ ሳሎን ሰቂሉ ኮፍ ኢሉ ይረአ ነይሩ። ኣብቲ ስእሊ ብተወሳኺ ኣልፋ ኮንደ ሓለውቱ ክኾኑ ብዝግብኦም ወተሃደራት ፍሉይ ሓይልታት ተኸይቡ ይረአ ነይሩ። ኣብዚ እዋን ግን ወተሃደራት ፍሉያት ሓይልታት ክሕልዎ ዘይኮኑ ከይንቀሳቐስ ቀይዶም እዮም ከይቦሞ ነይሮም። በዚ መንገዲ ድማ ኣብ ልዕሊ እቲ ፕሬዚደንት ዝመርሖ ዝነበረ መንግስቲ ዕልዋ ከም ዝተኻየደ ተሓቢሩ። ኣልፋ ኮንደ ናብዚ ኩነታት ዝወደቐ ባዕሉ ብገዛእ ርእሱ ዘምጽኦ ሰበብ እዩ። ንሱ ፕሬዚደንት ኮይኑ ተመሪጹ ቋም ሃገሩ ዘፍቅዶ 2.5 ዓመት ናይ ግዜ መቓን መራሒ ኮይኑ ድሕሪ ምግልጋል ዝሓለፈ ዓመት ማለት 2020 ስልጣኑ ከረክብ ይግብኦ ነይሩ። እንተኾነ ኣልፋ ኮንደ ሓደ ፕሬዚደንት 2 ግዜ ናይ 5 ዓመት ጥራይ ከገልግል ዝግድብ ቋም ሃገሩ ብምቕያር ኣብ 2020 ንሳልሳይ ግዜ ንፕሬዚደንትነት ተወዳዲሩ ከም ዝተዓወተ ተገሊጹ። እንተኾነ ሓያሎ ጊንያውያን እቲ ምርጫ ሕጋውነት የብሉን ክብሉ ተቃይሞሞ። ካልኦት እውን እቲ ፕሬዚደንት ኣብ ምርጫ ናይ ድምፂ ዓመፅን ምድንጋርን ገይሩ ብምባል ተቃይሞምን ሰላማዊ ሰልፍታት ኣካይዶምን። ኣልፋ ኮንደ ኣብ ፖለቲካ ክነጥፍ ጀመረ ቅድሚኡ ዝነበረ ፕሬዚደንት ሉሳና ኮንተ ብዕልዋ ስልጣን ዝሓዘን ብምንባሩ ንዕኡ ንምቁዋም ከም ዝነበረ እዩ ዝገልጽ። ኮንደ ተቃዋሚ ኮይኑ 2 ግዜ ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ኣንጻር ኮንተ ተወዳዲሩ ድሕሪ ምስዓሩ ኣብ ሳልሳይ ግዜ ውድድር እዩ ኣብ 2010 ተዓዋቲ ፕሬዚደንት ክኸውን ተመሪጹ። ፕሬዚደንት ኮይኑ ኣብ ዝተመርጸሉ ኣብ ዘስምዖ መደረ ኣብ ሃገሩ ጊኒ ሓያል ዲሞክራሲ ክህሉ ክሰርሕን ጸረ ብልሽውና ክቃለስን ምዃኑ ገሊጹ ነይሩ። ሓያሎ ካብ ነዊሕ እዋን ዝፈልጥዎ ዲፕሎማሰኛታትን ተቃለስቲ ፍትሕን እውን ኣልፋ ኮንደ ሓደ ካብ ኣፍሪቃን መራሕቲ ኣፍሪቃን ናብ ዲሞክራሲ ክምርሑ ኣለዎም ኢሉ ዝኣምንን ዝምጉትን ሰብ ከም ዝነበረ ይገልጽዎ። ኣልፋ ኮንደ ቀዲሙ ኣንጻር ፕሬዚደንት ነበር ሉሳና ኮንተ ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ብዘካየዶ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ነይሩ እዩ። ንሱን ፕሬዚደንት ክቐትልን መንግስቲ ክናውፅን ፈቲኑ ብዝብል ክሲ ን5 ዓመት ተፈሪዱ። ን9 ወርሒ ድሕሪ ምእሳሩ ድማ ኣምሳያ ካብ ፖለቲካዊ ንጥፈታት ከም ዝርሕቕ መብፅዓ ድሕሪ ምእታው ምሕረት ተገይሩሉ ናብ ፈረንሳ ተሰዲዱ። ኣብ 2008 ፕሬዚደንት ነበር ሉሳና ኮንተ ካብ ዝዓለም ብሞት ድሕሪ ምፍላዩ ኣብቲ ሃገሩ ወተሃደራዊ ዕልዋ ተኻይዱ። ኣልፋ ኮንደ ዕልዋ ምስ ዘካየዱ ሓለፍቲ ሰራዊት ብምትሕባር ንተቃወምቲ ሓይልታት ኣብ ምድኻም ተዋፊሩ ኣብ 2010 ኣብ ዝተኻየደ ምርጫ ድማ ካብ ትፅቢት ብዙሓት ወፃኢ ተዓዊቱ። ፕሬዚደንት ኮይኑ ምስ ኣብ ዕደና ዝካየድ ብልሽውና ከም ዝቃለስዩ ሓቢሩ ነይሩ። ብእዋኑ ድማ ንሓያሎ ኩባንያታት ዕደና ናይ ምዕዳንን ንግድን ፍቓድ ሂቡ። እንተኾነ ድሒሩ ዝተረኽበ ሰነድ ከም ዝሕብሮ ኣልፋ ኮንደ ካብተን ዕደና ክገብራ ዘፍቀደለን ብፍላይ ድማ ፓላዲኖ ካፒታልን ሳብለ ማይንን ኣብ ፕሬዚደንታዊ ምርጫ ኣብ ዝተወዳደረሉ እዋን ናይ ሚልዮናት ዶላራት ሓገዝ ጌርናሉ ከም ዝነበራ ተገሊጹ። ፕሬዚደንት ኮይኑ ክምረጽ ክሕግዝኦ ንሱ ብወገኑ ድማ ፕሬዚደንት ምስ ኮነ ነተን ኩባንያታት ፍቓድ ክወሃበን ከፍቀድ ነይሩ እትውዕል። ማዕከን ዜና ፈረንሳ ፍራንስ 24 ኣብ ዘርግሓቶ ናይ ድምፂ ቅዳሕ ኣብ 2016 እውን ሮዮ ቲንቶ ዝተባሃለ ናይ ዕደና ኩባንያ ምስ መንግስቲ ኣብ ዝገበሮ ናይ 700 ሚልዮን ዶላር ናይ ዕደና ውዕል 10 ሚልዮን ዶላር ብላዕ ንመቕረብቲ ፕሬዚደንት ዝኾነ በዓል መዚ ከም ዝኸፈለ ተገሊጹ። ሮዮ ቲንቶ ነቲ ብላዕ ከም ዝኸፈለ ክእመን እንከሎ እቲ ፕሬዚደንት ድማ ኢድ ከም ዝነበሮ ተሓቢሩ። ኣልፋ ኮንደ መራሒ ኣብ ዝነበረሉ ዋላ እኳ ብብልሽውና እንተተቆማጥዐ ኣብ ሃገሩ ግን ድሓን ዝኾነ ቁጠባዊ ለውጢ ኣተኣታትዩ ነይሩ እዩ። እንተኾነ ተቐናቐንቱ ዝኾኑ ኣባላት ተቃወምቲ ሰልፍታት ኣብ ምእሳርን ምስርጣይን እዩ ተዋፊሩ ነይሩ። ከምቲ ኣቐዲሙ ዝተጠቕሰ ቅዋም ጊኒ ሓደ ፕሬዚደንት 2 ግዜ ጥራይ ከገልግል ዝፈቅድ ነይሩ። ኣልፋ ኮንደ ነዚ ምቕያርን ገደብ ዘይብሉ ንምግባርን ኣብ 2019 ጎስጓስ ኣብ ዝገብረሉ ዝነበረ እዋን ህዝቢ ተቆጢዑ ሰላማዊ ሰልፊ ክካየድ ጀሚሩ። ሰብ መዚ ፀጥታ ነቲ ዝተለዓለ ሰልፍታት ንምዕባስ ምስ ሰልፈኛታት ኣብ ዝገበርዎ ግጭት ልዕሊ 9 ሰባት ተቐቲሎም ሓያሎ ድማ ተቐይዶም። ቅዋም ብረፈረንደም ተቐይሩ ፕሬዚደንት ንሳልሳይ ግዜ ክወዳደር ከም ዝኽእል ምስ ተገብረ ድማ ኣስታት 2 ሚልዮን ንኣልፋ ኮንደ ዝመርፁ ትምዩን ናይ ድምፂ ወረቓቕቲ ከም ዝተዘርግሑ ዝገልጹ ወረታት ድሕሪ ምስርግሖምን ኮንደ ከም ዝተዓወተ ምስ ተገልጸ ዳግማይ ናይ ኣድማ ሰላማዊ ሰልፍታት ተለዓዒሎም እቲ ሃገር ድማ ኣብ ትሕቲ ዘይምርጋእ ጸኒሓ። ድሕሪ ኮሮና ቫይረስ ዋጋታት ሃለኽቲ ጊኒ ብዝተዓጻጸፈ ብምውሳኹ መንግስቲ እቲ ሃገር ግብሪ ከም ዝውስኽ ብምግባር ኣብ ሰራዊትን ፖሊስን ዝገብሮ ዝነበረ ወጻኢታት ቀኒሱ።
ብኣንጻሩ ድማ ኣብ ቤት ጽሕፈት ፕሬዚደንትን ሃገራዊ ባይቶን ዝነበረ ባጀት ወሲኹ እዚ ንቤት ጽሕፈት ፕሬዚደንት ዝያዳ ሓይሊ ዝህብ ብምንባሩ ሓያሎ ኣባላት ሰራዊትን ፖሊስን ተቃዊሞሞ እዝን ካልእን ተሓዋዊስዎ ኩነታት ጊኒ ኣብ ኣሰካፊ ኩነታት እናሃለወ ብ5 መስከረም ሰንበት ምሸት ሰራዊት ፍሉይ ሓይልታት ንመንበርን ቤት ጽሕፈትን ፕሬዚደንት ክኽብዎ ጀሚሮም ንጽባሒቱን እኮ ድሕሪ ፎኪስ ናይ ተኽሲ ምልውዋጥ ፍሉይ ሓይልታት ዕልዋ መንግስቲ ብምክያድ ንፕሬዚደንት ኣልፋ ኮንደ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣእትዮሞ ነቲ ዕልዋ ዝመርሐ ኮሎኔል ማማዲ ዱምቢያ ኣብ ዝሃቦ መግለጺ መንግስትን ትካላቱን ከም ዝፈረሰ ቀዋምቲ ሃገር ድማ ከም ዝተሰረዘ ብምግላጽ ዶባትን ክል ኣየርን እቲ ሃገር ከም ዝተዓጽወ ኣፍሊጡ ኣባል ወተሃደራት ወጻኢ ፈረንሳ ሌጌዮን ዝነበረ ኣብ ኣፍጋኒስታን ጅቡቲ ኣይቮሪ ኮስትን ማእከላይ ኣፍሪቃን ካልኦት ሃገራትን ዘገልገለ ኮሎኔል ማማዲ ዱምቢያ ብልሽውና ኣብ ዝበጽሓሉ ሰብኣዊ መሰል ኣብ ዝተረግጸሉ ምሕደራ ቁጠባ ኣብ ዝተበላሸወሉ ሰራዊት ኢድዮትዩ ስልጣን ካብ ምጭባጥ ሓሊፉ ካልእ ኣማራጺ ከም ዘይብሉ ሓቢሩ ንሃገሩ ከገልግልን ንሓድሽ ዝቆመ ሰራዊት ፍሉይ ሓይልታት ክመርሕን ብፕሬዚደንት ጻውዒት ዝተገብረሉ ኮሎኔል ማማዲ ዱምቢያ ጊኒ ንዝመጽእ 18 ወርሕ ብግዝያዊ መንግስቲ ክትመሓደር ከም ዝኾነት ብተወሳኺ ገሊጹ ፕሬዚደንት ኮንደ ኮሎኔል ማማዲ ዱምቢያ ናብ ጊኒ መጺኡ ፍሉይ ሓይልታት ክመርሕ ዝገበረ ንናይ ገዛእ ርእሱ ናይ ጸጥታ ድልድል ኣብ ግምት ብምእታው ከም ዝነበረ እንተኾነ ተገምጢሉ ንዕኡ ካብ ስልጣን ከም ዝኣለዮ ተንተንቲ ፖለቲካት ሃገር ይሕብሩ ህዝቢ ጊኒ ከምኡውን ፖለቲካውያን ተቃወምቲ ሓይልታት ነቲ ወተሃደራዊ ዕልዋ ሃንጎ ፋይለን ክቕበልዎን ከለዋ ሓያሎ ሃገራትን ውድባትን ግን ነጺገኖ እየን ውድብ ሕብራት ሃገራት ማሕበረሰብ ቁጠባ ምዕራብ ኣፍሪቃ ኤኮዋስ ሕብረት ኣፍሪቃ ሕብረት ኤውሮጳ ነቲ ዕልዋ ብትሪ ብምቅዋም ምምሕዳር እቲ ሃገር ናብ ሲቪላዊ በርጌስ ክምለስ ጸዊዐን ሕብረት ኣፍሪቃ ንኣብነት ንጊኒ ካብ ኣባልነት ሕብረት ንግዚኡ ገሊሉ ኣሎ እንተኾነ ዕልዋ ካብ ዝካየድ ልዕሊ 2 ሰሙን ሓሊፉ ዝበሕሰ ህዝቢ ጊኒ ብዛዕባ እቲ ዕልዋ ዘለዎ ርእቶ ተሓቲቱ ክምልስ እንከሎ ሕጉስ ምዃኑ እዩ ዝገልጽ ዘሎ ጊኒ ኣብ 1958 እያ ካብ እትገዝኣ ዝነበረት ፈረንሳ ሓራ ብምውፃእ ነፃ ሃገር ኮይና እቲ ሃገር ብፍርያት ኣሉሚንየም ንዕኡ ክትዕድን ዝሕግዝ ቦክሲት ዝተባህለ ዕቁር ማዕድንን ኣብ ዓለም ኣብ ቀዳምነት ትስራዕ ጊኒ ብዘለዋ ዕቁር ሃብቲ ብፍላይ ድማ ኣሉሚንየም ኣብ ዓለም ሓንቲ ካብ ዝሃብተማ ሃገራት ክትከውን ዝግባእ እኳ እንተነበረ ናጽነታ ካብ ትወስዳ ትሒዛ ብፖለቲካዊ መዳይ ብዘይምርግኣን ብልሽውና ብምብዝሑን ህዝባ ኣዝዩ ድኻ ክኸውን ተቐሲቡሎ ጊኒ ብማዕድን ኣሉሚንየም ክሳብ ክንደይ ሃብታም ትሕዝቶ ከም ዘለዋ ዘረድእ ኣብቲ ሃገር ዕልዋ መንግስቲ ተገይሩ ምስ ተባህለ ዋጋ ኣሉሚንየም ዓለም ብቕጽበት ክውስኽ ተራእዩ ወተሃደራዊ ዕልዋ ጊኒ እቲ ኣብ ኣፍሪቃ ከም ባህሊ ተኣታትዩ ዝነበረ ኣብ ድሓን ኩነታት ዘሎ ዝመስል ዝነበረ ወተሃደራዊ ምትእትታው መንግስቲ ዳግማይ ከም ዝተቐልቀለ ዘተንብዩ ኣብዚ ዓመት እዚኣ ጥራይ ናይ ጊኒ ሓዊስካ ኣብ ማልን ጫድን ሰራዊት ኣብ መንግስቲ ኢዱ ብምትእትታው መንግስቲ ቀይሩሎ ናይ ማል እሞ ከዓ ኣብ ዝሓለፈ 13 ወርሕ ንኻልኣይ ግዜኡ ዕልዋ መንግስቲ ብሰራዊት ዝካየድ ዘሎ ኣብ ኒጀር እውን ፈሺሉ እምበር ዕልዋ መንግስቲ ተፈቲኑ ነይሩ ኣብ ኣፍሪቃ ኣስታት 200 ዝተዓወተን ዝፈሸለን ዕልዋ መንግስታት ተኻይድሎ ዝበስሐ ዕልዋታት መንግስቲ ዝበስሐ ሃገራት ናጽነተን ኣብ ዝወስዳሉ ግዜ ኣብ መወዳእታ 1950ታት 60ታትን እዩ ተኻይዱ ኣብ ኣፍሪቃ ካብ 1960 ክሳብ 2000 ብገምጋም ዓመታዊ 4 ዕልዋ መንግስቲ ተኻይዱ እዚ ቁጽሪ እዚ ድሕሪ 2000 እናጎደለ ክመጽን ብገምጋም ናብ ሓደ ዕልዋ ኣብ ዓመት ወሪድ እኳ እንተጸንሐ እዛ ሒዝናያ ዘለና ዓመት ማለት 2021 ግን እቲ ቁጽሪ ደይብሎ ወተሃደራዊ ዕልዋ መንግስቲ ኣብ ዝካየደሉ እዋን እቶም ንዕልዋ ዝመርሑ ኣብ 1960ታትን ይኹን ኣብዚ ሕጂ እዋን ዕልዋ ዘካየድሉ ምኽንያት ገልጹን ከለው እቲ ምኽንያት ሓደ ዓይነት ኮይኑ ዝቕጽል ዘሎ እተን ዝውሃባ ምኽንያታት ብልሽውና ድኹም ምሕደራን ድኽነትን ዝብላየን ብልሽውና ድኹም ምሕደራን ድኽነትን ኣፍሪቃ ኣብ 1960ታት ነይሩ ኣብዚ ሕጂ እዋን ድማ ኣሎ ዕልዋ ንምክያድ ድማ ከም ምኽንያት ይቐርባሎ ዕልዋ መንግስቲ ኣብ ዝካየደሉ እዋን ዝተጨቆነ ወይ ከፊእዎ ዝነበረ ህዝቢ ዕልዋ ምስ ዘካየድ ናብ ጎደናታት ብምውፃእ
ሓጎሱ ክገልጽን ተስፋ ክገብርን ልሙድ ተርእዮ እንተኾነ ዕልዋ ዘካየዱ ይኾኑ መንግስቲ ዝትክኡ ነተን ቀንዲ ምኽንያት ዝኾና ብልሽውና ድኹም ምሕደራን ድኽነትን ዘየመሓይሽዎን ብምዃኖም ሓጎስን ተስፋን ህዝቢ ንግዚኡ ኮይኑ ጥራይ ዝተርፍ ዝበዝሕ እዋን ኣብ ሓንቲ ኣፍሪቃዊት ሃገር ሓደ ግዜ ወተሃደራዊ ዕልዋ መንግስቲ እንተተኻይዱ ዳግማይ ደጋጊሙ ዕልዋ ክካየድ ንቡር ተርእዮ እዚ ድማ እቲ መጀመርታ ዕልዋ ክካየድ ምኽንያት ዝኾነ ኣብ ዳሕራይ እውን ስለ ዘይዕረም ምዃኑ ሓያሎ ተንተንቲ ትዕዝብታቶም ይገልጹ ዕልዋ ጊኒ ዝመርሐ ኮሎኔል ማማዲ ዱምብያ ንኣብነት ዕልዋ ክካየድ ዘቕረቦ ምኽንያት ብልሽውና ድኹም ምሕደራን ድኽነትን ዝብል ነይሩ ኣብቲ ሃገር ግን ኣቐዲሙ ኣብ 1984 2008 ተመሳሳሊ ዕልዋ ተኻይዱ ነይሩ ኣብ ኣፍሪቃ እታ ዝበዝሐ ግዜ ወተሃደራዊ ዕልዋ መንግስቲ ዝተኻየደላ ሃገር ሱዳን ክትከውን እንከላ ካብ 15 ፈተነታት እቲ 5 ዕወት ነይሩ ቡሩንዲ 11 ግዜ ጋናን ሰራሊዮንን ነፍሲ ወከፈን 10 ግዜ ኮሞሮስ 9 ግዜ ጊኒቢሳው ማሊ ናይጀርያ 8 ግዜ ኒጀርን ጫድን 7 ግዜ ፈተነታት ዕልዋ ተኻይዱ ገለ ተዓዊቱ ገለ ድማ ፈሺሉ ኣፍሪቃ ብሓፈሻ እታ ዝበዝሐ ወተሃደራዊ ዕልዋ መንግስቲ ዝተኻየደላ ኣህጉርያ ኩናት ትግራይ ሩባ ሰቲት ዘውፅኦ ምስጢር ኣብ ኢትዮጵያ ክልል ትግራይ ዝጀመረ ኩናት ሓድሕድ 10 ወርሒ ሒዙሉ ኣብ ዘሎ እዋን እቲ ኩናት ካብ ትግራይ ሓሊፉ ናብ ክልል ኣምሓራ ተሰጋጊሩ ይርከብ እዚ ኩናት መዓልታዊ ምዕባለታት ዘመዝግብ ኣብ ልዕሊ ምዃኑን ብኩሎም ኣብቲ ኩናት ዝሳተፉ ዘለዉ ወገናት ዝውሃብ መግለፂታት ንሓድሕዱ ዝጋጨዩ ኩናት ትግራይ ኣብ መንጎ ሰራዊት ዝካየድ ኩናት ምዃኑ ሓሊፎ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ጉድኣት ብምስዓቡ ናብ ሓውሲ ህዝባዊ ኩናት እዩ ተሰጋጊሩ ዘሎ ኣብ ህዝባዊ ኩናት ኩሉ ዓቕሚ ኣዳም ዝኣኸለ ዝሳተፎ ብምዃኑ ዋላ እውን ኩናት እንተሃድአ ኣብ መንጎ ኣህዛብ ጎዲሉ ዘሎ እምነት ናብ ንቡር ክምለስ ኣዝዩ ነዊሕ እዋን ክወስድ ምዃኑ ምግማቱ ትኽእል ኣብዚ ኩናት ዝሳተፉ ዘለዉ ኩሎም ወገናት ሓደ ኣብ ልዕሊ እቲ ካልእ በደል ከም ዝፈጸመዮም ዝካስሱ ዘለዉ ብፍላይቲ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ወሪዱ ዝበሃል በደል ብነፃ ኣካል ተመርሚሩ ሓቅነቱ ክሳብ ዝረጋገጽ እዚ እውን ግዜ ክወስድ እዩ ክቡራት ሰማዕትና እዋናውን ርትዓውን ሓበሬታ ብዛዕባ ኩናት ትግራይ ኣብ ሬድዮ ኤርና ትከታተልዎ ክትህልው ተስፋ እናገበርና ኣብ ናይ ሎሚ መደበር ቴሌቪዥን CNN ኣብ ሩባ ሰቲት ብዛዕባ ተደርቢዩ ዝርከብ ዘሎ ሬሳታት ዝገበረቶ ጋዜጣዊ ምርመራዊ ጸብጻብ ኣተኩሮ ብምግባር ከነቕርብ ክንፍትን ኢና ሩባ ሰቲት ብወገን ኤርትራ ካብ ከባቢታት ኣንቶረ ብወገን ኢትዮጵያ ድማ እምባድጎ ተበጊሱ ንክልቲአን ሃገራት ኣብ ደቡባዊ ምዕራብ የዳውበን ሩባ ሰቲት ብወገን ኢትዮጵያ ተከዘ ተባሂሉ ክጽዋዕ እንከሎ እቲ ሩባ ናብ ሱዳን ብምፍሳስ ሸገራብ ኣብ ዝተባህለ ግድብ ይዕቆር ሩባ ሰቲት ብፍላይ ኣብ ሱዳን ኣብ ገማጉሙ ዝነበረ ኣህዛብ ምንጭ ህላወ ህይወቶም ብምዃኑ መነባብሮኦም ይኹን ሕርሽኦም ኣብ ማይቲ ሩባ ዝተመርኮሰ እዩ ሩባ ሰቲት ኣብ ጎቦታት ኤርትራን ኢትዮጵያን ዝሃረመ ማይን ልሙዕ ሓመድን ሒዙ ዝመጽእ ብምዃኑ ንሱዳናውያን ሓረስቶት ምርቃ እኳ እንተኾነ ኣብ ዝሓለፈ ቀንያት ግን ምስቲ ማይ ጸሊም ምስጢር ዝሓዘሉ ሬሳታቱን ሒዙ ክመጽእ ቀንዩ እዞም ሬሳታት መብዛሕትኡ ግዜ ብገፈፍቲ ዓሳ እዮም ዝርከቡ ገፈፍቲ ዓሳ ድማ ናብ ዝምልከቶም ኣካል የመልክቱ እሞ ሰብ መዚ ፖሊስ ሱዳን ምስ ኢትዮጵያውያን ተጋሩ ብምዃን ሬሳታት ኣብ ምእራይ ምቕባርን ፋይልን ስእልን ኣብ መሓዝ ይዋፈሩ ጋዜጠኛ CNN ኒማ ኢልባግሪ ነቲ ሩባ ሒዝዎም ዝመፁ ሬሳታት ኣለዉ ዝብል ወረ ንምርጋጽ ናብ ሱዳን ከባቢ ወደል ሒለው ብኣካል ኣብ ዝገበረቶ ጸብጻብ ዘቐረበቶ ጭብጥን ንኽትርእዮ ኣዝዩ ዘስካሕክሕዩ ኒማ ኢልባግሪ ናብ ወደል ሒለው ምስ በጽሐት መጀመርታ ናይ 3 ሰባት ሬሳታት ቀጺላ ድማ ናይ 11 ሰባት ሬሳታት ካብ ገማግም ሩባ ተኣርዩ ክውሰድን ኣብ ግዝያዊ ጎዳጉዲ ክቕበርን ተዓዚባ ኒማ ኢልባግሪ እቶም ኣብ ገማግም ሩባ ዝርከቡ ሬሳታት ንነዊሕ መዓልታት ብማይ እናተገፍዑ ዝመፁ ብምዃኖም ከተለልዮም ኣዝዩ ከቢድ ክፋል ኣካላቶም ዝተበላሸወ ወይ ዝተኣልየ ኮይኖም ከም ዝጸንሑ ትሕብር ዝበዝሑ ሬሳታት ኢዶም ንድሕሪ ዝተኣስረ ብምዃኑ ድማ ቅድሚ ናብቲ ሩባ ምድርባዮም ብማእሰርቲ ዝተሰቃዩ ከም ዝኾኑ ኣብ ገለ ሬሳታት ዝተኣስሩሉ ገመድ ኣብ ኣእዳዎም ከም ዝርከብ ትገልጽ
ኣብ ገማግም ሩባ ዛጌት ልዕሊ 60 ሬሳታት ክርከቡ እንከለዉ ሱዳናውያን ብተጋሩ ተሓጊዞም ክቐብርዎምን ኣብ ልዕሊ መቓብሮም ብዕንጨይቲ ዝተኣስረ ግዝያዊ መስቀል ከም ዘንበረሎምን ክትገልጽ እንከላ ኣብ ገጽን ዓይንን ቀባሮ ራዕድን ስምባደን ዝገልጹ ስምዒታት ከም ዝንበብ ብተወሳኺ ትሕብር። ጋዜጠኛ ኒማኢል ባግሪ እቶም ሬሳታት ካበይ ከም ዝመጹ ክትገልጽ እንከላ ሩባ ሰቲት ብመንገዲ ከተማ ሑመራ ከም ዝሓልፍ ትሕብር። ሰባት ብምሕታትን ናይ ሳተላይት ስእሊ ምርኩስ ብምግባርን ብዝገበረቶ መጽናዕቲ ድማ ኣብ ሑመራ ኣስታት 7 ዓበይቲ ኣብያተ ማእሰርታት ተተኺሉ ከም ዘሎ ኣብዚ ኣብያተ ማእሰርቲ ኣስታት 10,000 እስራት ከም ዘለዉ ትሕብር። መንግስቲ ኢትዮጵያ ገለ ካብቲ ኣብያተ ማእሰርቲ ሰባት ንምስቃይ ከም ዝጥቀመሉ እቶም ናብ ወደል ሕለው ዝመፁ ሬሳታት ብሰበስልጣን ፀጥታ ተቐቲሎም ናብ ሩባ ናይ ዝተደርበዩ ተጋሩ ሬሳታት ከም ዝኾኑ ትገልጽ። እቶም ሬሳታት ዝእሰሩሉ ገመድ ናይ ኤሌክትሪክ ሲልክ ከም ዝኾነ እዚ ስልክ እዚ ኣብ ገለ ኣብያተ ማእሰርታት ሑመራ ዝጥቀምሉ ከም ዝኾኑ ናይ ዓይኒ መሰኻክር ብምቕራብ እታ ጋዜጠኛ ትሕብር። ጋዜጠኛ ኒማኢል ባግሪ ዝገበረቶ ጋዜጣዊ ምርምራዊ ጸብጻብ ናብ መንግስቲ ኢትዮጵያ ከም ዘቕረበቶ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ጉዳይ ዝያዳ ምርምር ክካየደሉ ኢሎም ከም ዝሓበርዋ ገሊጻ። ጋዜጠኛ CNN ጄክ ታፐር ብወገኑ እዚ ጋዜጠኛ ኒማኢል ባግሪ ዝተገብረ ምርምር ኣብ ትግራይ ናይ ዓሌት ምጽናት በደል ከም ዝተገብረ ዝሕብር ምዃኑን ኩሉ ብቲ ጸብጻብ ዝቐረበ መርትዖታት ድማ ብዓለም ለኻዊ ሕጊ ምልክታት ጃምላዊ ህልቂት ከም ዝኾነ ሓቢሩ። ተወሳኺ ኣብ ሓያሎ ክፋል ናይ ዓለም ዋላ እውን ኣብ ከም በዓል ከተማ ለንደን ብሪጣንያ ኒውዮርክ ኣሜሪካ ዝርከቡ ተምሃሮ ዝመሃሩለን ዩኒቨርሲታት ይኹና ኢንስቲትዩታት ከቕርብዎ ዝጥለቦም ኣካዳምያዊ ጽሑፋት ክሰርሑ ዓቕሚ እንተዘይብሎም ኣብ ኬንያ ዝርከቡ መምሃራን ከም ዝጽሕፍሎም ተገሊጹ። ኣካዳሚካዊ ጽሑፋት ምቕራብ ከም ፈተና ዝሕሰብ ብምዃኑ መምሃራን ኬንያ ተምሃሮ ዓለም ኣብ ምቕዳሕ ይተሓባበርዎም ከም ዘለዉ ተፈሊጡ። እቶም መምሃራን ኣብ ዝኾነ ክፋል ናይ ዓለም ዝርከብ ተምሃራይ ኣካዳሚካዊ ጽሑፋት ከዳሉ ብመንገዲ ኢንተርነት ክፍሊት ዝቕበሉ ክኾኑ እንከለዉ መምሃራን ኬንያ ምሂሮም ውሕድ ማህያ ዝኽፈሎም ብምዃኖም ምንጪ ኣታዊኦም እዩ። እንተኾነ ዝተግባር እዚ ፈተና ምቕዳሕ ስለ ዝኾነ ንመምሃራን ኬንያ ኣታዊ ፈጥረሎም እኳ እንተሃለወ ስርቂ ምዃኑ ኣገልግሎት ዜና ቢቢሲ ትሕብር። በዚ ምኽንያት መምሃራን ኬንያ ዓለም ክትቀድሕ ይሕግዙ ኣለዉ ብዝብል ውዕውዕ ናይ ኢንተርነት ዕሜታ ኮይኑሎ። ኣብ ዝኾነ ትምህርቲ ኣካዳምያዊ ጽሑፍ ብገዛዕ ዓቕምኻ ክትጽሕፍ እንተዘይክኢልካ ትምህርቲ ዛዚምካ ክትምራቕ ዘሎ ተኽእሎ ባዶ እዩ። ክትቀድሕ እንተፈቲንካ ወይ ናይ ካልኦት ቅዳሕ እንተቕሪብካ ድማ ከም ስርቂ እዩ ዝሕሰብ። ካብ ትምህርቲ ክትባረር እውን ተኽእሎ ኣሎ። ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ተዳልዩ ዝነበረ ኣፍሪቃ ኣብ ሰሙን እዚ ኣብ ዝተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰናይ ቀነ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና ኣብዚ መደብ እዚ ንማሕበራዊ ህይወት ዘንጸባርቑ ጽሑፋት፣ ግጥምታት፣ ድርሰታትን ዋዛታትን ዝቐርቡ ኮይኖም ኣብ ህይወት ንዘጋጥሙ ጸገማትን ኣፈታትሖምን ኣመለኻኽታና መዓልታዊ ህይወትና ተዘክሮታት ንእስነትን ካልእ ንኣጠማምታና ውልቃዊ ህይወትና እናንጸባረቐ ዘዘናግዕን ምኽርታት ዝልግስን መደብ እዩ። ተጥዕሙ ምስ ሬድዮ ኤረና። ሰላም ከመይ ትቕንዩ ፍትዋት ተኸታተልቲ መደብ ጠጥዑም ምስ ሬድዮ ኤረና። እዚ ትወት ረብዑ ዝቐርበልኩም መደብኩም መደብ ጠጥዑም እዩ። ንለሙን ከምቲ ልሙድ ንዓኹም ይኸውን እዩ ዝብል ናይ ትሕዝቶ ኣዳሊና ኣብ ምድብ ሰዓትና ተረኺብና ኣለና። ክሳብ ፍጻሜ መደብና ምሳና ሓቢርኩም ብኽብሪ ክጸንሑ ዝዕድመኩም ኣዳላውን ኣቕራብን መደብ ተስፊት ዮሃንስ እየ። ሰናይ ምክትታል። ሬድዮ ኤረና ንርእስኻ ምኽባር ኣገዳሲ እዩ። መብዛሕትኡ ብዛዕባ ገዛእ ርእስኻ ናይ ምምሕዳር መየጥ ኣብ ርእስኻ ምምሕዳር ዘተኮረ እዩ። ከምዚ ዝኣመሰለ ነገራት መምሕዳር ግዜ ብሕታዊ ውድብ ኣብ ሰዓቱ ምዃንን ቃልካ ምሕላውን መምሃር ርእሰ ምምሕዳር ኣገዳሲ ክፋል እትስእል እኳ እንተኾነ ካልእ ተወሳኺ ነገራት ከም ዘሎ ግን ክርዳእ ክኢለ ንርእስኻ ምኽባር ኣድላይ ሕመረት ናይቲ ጥዑይ መራሒ እዩ።
نرأسها زلك أخبرت أما ودعتو نقول مراحتي زقبرو نقرات كبلا شويو نرأسها أخبرت مرأي مسبهرية صبيعوي تأساساريو نمنتي تسألويو كم إني بزعبا جزاء رأسها مفلاتن جزاء رأسها كنخانن زعم مسألة كالا أقداس بهرياتون يسمى معيو نسبات نابخا السحبهم ناي مرحنته بوي هلوكا خون تخونا جن نرأسها مخبار انت زي تماهيركا السبات مس مرحنتكا تصبيقهم كقراربو يهزقمو ميو شوعته نرأسها مخبار كتقبرو زخلكا نقرات بوشت أخدوبل تنسيكا تنسن ناتي تأمنلو نقرات كتأمنن تخليها الصحت انت زي كوينو أبزخون يخون نقر ما تكل انت زي بالكان بزعبات خالوت زحسبوه انبزازي تشنقن نجزاء رسخا خبروت نسأجركا قديات كم زلكا كزارب مخالكو نتتأمنلو وي كتزارب زي تخيل انتوينكا نرأس خايخا التخبر زلخا أخبروت زز وصيتاو مرحون أي كتكونن يخا نصور درت جزاء نهيوت كان ركبات كان زملكت طوي درت كي تسكف كان نخت مرس بزي قديتها وانا ختبل كمون بزي ناي جبن سمعيت ايفال نختبل يخلكا نرأسها اتكنا خنا اللوميلاتات تكبر الزغاء اللعول صاطيا بزهلوك عوان وان كي ترفه نرأسها بقبوء نكتكنا خنيخ إليكا كأسعال مرحنات نمركاب جزاء رسخها مكنا خنا دلايو مبسعات هتكحلو مرحنات وتر مسواتتات زتغالليو يخون بر اتم نرأسهم أخبرات زي بلو مرحتي قوقوي مسواتتات يقبريوم نخلو أتاب هزباو مدراخن ممسات إلهم نتعن أمن نتعن ناس درابيتهمن ننقربا فتوتهمن مسواتي قبريوم أخبرات أتم زقربوها عقب نت نرأسها زعت خايمة بساعتات مس اتفصمو نتم التفكرم سبات بغض على قدامنت كتبهم تخيليها صبوق بحتاو تكسات أمعبل أبساعتو مخاهن قال كام حلاو نفس أميتات مدرتات كمون كالق كمو زعم مسألة نقرات مدلاو زمسل الله متأممان زحدرن هيوات كم زعيز قبرن نقرات نرأس خازل لك أخبرات أمولو هيواتكا صبوق غيركا نخد قربا كدفاف أخايوم تأمامينكا كون نرأس خازل لك أخبرات اللعول بحتاو رحناتن زفريو نرأسها تخبرك لها بزعبا جزاء رأسها فخوصي بلاكا كتمسطوه أهل ليك عنيو نهتم تمرحم سبات أما قلقالك تتذكر تخيليها زيادة حيل زهب مراحق تكون تخيليها فرهن سعرن بزو حيط فانيو نرأسها نايم مراح لفنات ملوء بملوء ما انت تردعو نتقند قداي رأسة أمانات مفتاح الزيا قداسيو رأسة أمانات رأسها مكنخان كمون جزاء رأسها من محدار بحبار نجزاء رأسها نايم مراح كالت علوو تعنا نساعتن كأتسألنتن مركاب سلست يوم صبو غيرهم كعيو لوام حدث صبو غيرهم مرحكلو سلوانا تكبار تخلو وترو يوسخيو سلزخايخا صبو غيركا تمرحو زلكا لعلقلو أقداس زغونا سب نسخايخا صحافي هابتاب مايناس نقلنا تماليو لو من خين عوات عقيتنا نقل يوم دما لومي صباح نخي عواتو كعوتوميو قدمي 15 عامات هزعان بابا كحجزك هادو أبو نا صغيل كاتراي كوفل
هزان أنت بابا بجخر إيني أبو أنت أولع أتسمع عندي كنت سألك هتصوتها أكبر كويس بلك هذا له هزان جن أي حلو لأنيو حطو يغسل أبو دما مجنحتي والساخ أقداس انتخينون يدو وسيبل شعوت هزان أتبقوا السرح زلو فتصيمو كم زي ملكوتو يأمن مو سقيبل مرباش يقارزو أبوها ودوت أباي سلاز قبري حقوز دار 15 عمت أبو أنت ودي أي تحفرن ديها أبوها أنا سراحو كسي صغيل كاتريني ما نسي أنت أبو سلجين عندي أبو تاي سري حكاية سلجوكا بنفس هارم مسكوين كامبر ما نسي نعطتي أمو سراحة يقولوني أبو تاوكين كازي تقولو عندي باك عيبلنني أبو أمو سراح كي لمدكا كي سراح كا تبلع دم بلع يتغل مع 15 عمتات هزان زنبره نايلوم من اسي سلمتاي نايته هكيت من مفاس كم زمع بلا يردوني مخنياتو أبو بهزانو كم زوصعون ناي سراح منفسو ايكوننيو نابز قص كاغي تقرب نابلا خم زداخمو ابيلوا اتزياده زحزن دما أبو بعلو نودو هكاي تبقسو زي وسدن فرحن كم زقبرو زي ردو مخوانيو كالو ولادي قدم حصرتها مش عمد هزان أبوي كحق زكادو أبو هابروم زودي نعسكا انت يا هات حق زين دليها هزان زيادو قبلك أبو واو أمو جيغنان دي هذا أخين كالي هزان ببرقصو ناببقو يقرب أبو السنا بالكسبل أبقرها وديقو خي هسيكا نفع هوابل بزد مهاتو هزان وترون أبو محجاز بهيبلو أبو دما ولا ودو قال نجرنا بلا شوية كأسيلون معدن سحتيلون بلبنا ناجن حنين لامدو شو هزان أبو محجاز كم سراح وسدو نسرح دما كم بهلي وسدو دهرا 15 عمتات من اسي انت ابو نعندو ياخلك اعرف بعلي يالو هندو دحان زودي قريبنا عندنا من اسي نعبجها اديكا صبيكا يزلا زيامون عايق دفلي طاطا عبيله خركبكاي ولدنا اتهم معبينا عبص الوازلوم سباتيوم كل ولد خيتردوم كم انك تكوني دليخا قال خال عليهم كتكوني دليخا لا عليهم كاغبرها كل ولادي حلاي دقوي دقو قدوو دقو اب حدغا خاتوا دلني غناخا بزحت ولدي كاب زخلو فرحتات تبقسم ندقم كم تسبارق حام حيرز تنقولهم يحسيوم قال يمون فصومي المسوام ناقلقنات انقاغ زيكون نعقاتيو قلعا ولا حانت خقبرا كألني بمبال ندقم حانت كويس رحوا من ازغايت تنكفاي كوني استبعالك اطرا يسمع امونقو عبيت غايتاتو وزاته بزبلو مقنا حتاتن ناي بيت حقاقاتن عبي اولاد ابو امرؤو انتا يخسرصو برقص قالو تاو تحتاسبا كل حدش نقر كبير كويني سمعو نفسو خا نخفتنن بقطع خوينات سمعون نفس متحت يطري اتزخف اقص وقنا ازي كونن نسو نمسعبه اتنكو من قدي نسو طرا كوين سلا سمعو قدمنتهم ناشتحواتو حدار مسقبرخا ندقو خبناتو غيريخ بيوم منجي مصحف صباح دراسي إرمياس سلمون راديو إرنا
أتنا قدستي تقصتات بهنوك هبته حدا نبعوت كتقوعز كلها ندحريت هاي تأمت أبعوت كتبزح كلها جن نزنا بركايا خونتات هاي ترأسا كلته نتفتو سب كترأ خلها في الشغبال كم تفتو خردال كايو نسأل إخاخ تركب كلها في الشغبال نوشت أو حيلها كريال كايو نزت على مكاسب كتري خلها في الشغبال تعساخ سمعيو نزيت فلتو سب كتركب كلها في الشغبال السلام كتركبيها سلسته نزبدل لك يقرأ مبال سعادة يكونن فقر ممهار مالتيو أربعته أمون عرك مالت من بار كاريو زمس أكازي كونس مدفع كاريو زحتى الكايو حموشة سخون سب نحزنكا خوسد فقدنيا سلزي كونه نحاقوسكا تغريكا يتهبو حدا قزي نقرات فحكو بلغلو منالباش ببوتهم نحازو كخوني خاليو ودشق مالت مزخون سب أمون كوينو زنبر مبر تصبق مسرعي زغربكا مالت هيكونان سقوم تخابقن عنا انتخينو دلي خاص عنكايو دلي خمس أكاخ ترخبيخا نتفتو سب نلسان كازي كونس نتلسوه لبغاها بو أمنات زقلاز بسناي قبرنبر بملحسا يكونان سبات جنزب كسنو خلو نعاقا يمسلو كرخبو خلو جن ننبسوم يمسلو هابتو ود سب نصوح حلنا مبر بزح جنزب يكونان اكاي سب كيرئيل كا عين تخي تعمت سناي سب كحلف كلو خيملت اكا كفلاسفتات نحد الزمن كما يالو مسبلو زمن مالت سخايخا سخا سلماو انتخينكا سلماو يخون نسخان تخفي اكادما نسي خفق بلوم تجينا انت لها اب حلفيخا تنبر زلها تهوخ انت لها ام مصايخا تنبر زلها حقست لها جن ابلومي تنبر لها هيوت نزلكا تحت نجار الرابح كام مسرح مبار كل جزء صبق نجار مركب مالتها يكونتن كل سب فوليته هو اللو عسى انا بقرب كحكور بزي مخالو تحوت عاقم اللويل كتفردو انت لها جن درجات حساس بخايخا قليسكا ننجرات بات نحنا اندي مبر بات زلوون كون وزو خقلون اين تقمتا منينا بينخا مخان تفتن تخينكا بينخا مهلاو كاي تسلايو عدلات انتملتو كالوت عدلات يمزفتقرو بزملتو عدلات كتتعاس كن نتهم استخفتو حدست عدلات اين استبللو من ملوك زينا صباقي هواتا مدلاينا نحلفو صباقينا بوشتنا مس انرخبو دما مدلايو قاريسنا من بحر نجمر بهنوك هبتا راديو إرنا كم قولو مشلا اللقوان اللقزي بيلكا بيلكا حشوية وترق الزام وترويه وانا اللو ورحتها اللو زودك اكا حساب اللو قلبو معاد زيت العلو مسيء كافتكا كل زرقكا حسيب كازقيقا كتوني سلتكا ساتنا الدغ تدحريخا والدغ تايدو قباريو ناتو براريو إدكا تأسيرو خرن كريد انت بولو خاب خورني عيد تمخورو الكالي تنكترن انت دربيلكا من باترن اي بالكا دحان كتل كتل اي تسقل حداق اي تسفلل ناين دامن دنن ناين دامن زهلل شقورا خاقير كاخم نقول كم قول مشلانا تولو لخا
مسحقي انتاي دقا لبز لبخا بيمان كاغصاع بسقام كاغصاع معي انت بالكا زودك كاسلا عرقرق انت بالكا انت بالكا صعصع ايتدن رأسخا قناع دقاقنا زهر هذا البيز قسلا خبدي كأمر الرؤيو قزي تفارادي هيدو كبريو انا تبراريو بزحاتن تمزحاتن تمثيلهم نهبن فرقن انت خونخا حون قزهن تخونخا خم كرامات زي وقح دق المات اي بالكادحان كجج طلع كساب زبل وقح فتا اللخو خم تبل زي تتأفق شمعة فتلانا تخخي نامخخ سمعة نا نبعتوه نفاسنا اللهما كم تسلم لمطواف التحدر قيما انت يدوق بريو انا تبراريو حف كيبلو وحف زبلو تقنا ميناش اللمولو اي حتى كاي أبسكا وقز كنون تبلوخا بزي نحفت بزي حندا كم أريوس كم يهودا سألأكوها كنتأكوها محلايت الماين تبلوخا اي تكما تاي قدخا اي ترتع اي تسنن كم مشلا كم قدن صحقوا بهاي بلو انا بس الكابروسن مقلو انت اتعوه قلوخينكا انا عنببكا انا حرركا قطعمي بين هاي مريم بيت مأسرتي ألم بكأن شحن شعتميتن سمنان حمشان نساقوا زلاتو أتفنو الطباب كنا كسكلنا كم متلو متالو ناتحنا قرنا تاتي نابلكي تاتي تبلنا كجل بلن مون ياتي يمكن قل يحب المواب قلنا يلخن زلنا يوخ على كمبر زل خيوس بخدنو حتى زعسللو نصحات وقينو رأيها مدفانو حسارة مسفانو تايك تعمكيلو أريام بزي سماي علم بزي صحاي لعليخن تحتيخن مسحمد إدكن أقرخن مواعل تقامد تملالسن موي بساجو باقاي مستزتاي قاجو أتنسق دما بنيح تدقيفه صوركن صنعتكن كم والتا حوقيفه نسا كوازلاتو زد مسح لنهاي حق الزاندو قداي دقمن خلقاي قد حقي أفتن كواتو دبتركن برعخن كوازلو قواسئن ريحكي سئنان كنكن قطمون تأفئو بين خيايكونكن سمعي عين خيب نبعتك بجو قنا مقور حساب كم زخنا منجو تسفان الزبا سعرات نزباجو أتنبعات كلام تجلم تاقتني مع قرتغ مهدر كم مخوان متأن نهيوتها بهيوت تقتمي مهلاوكي منم ماي فلتأن قدا سلام بيني ملآتنا فقودكي هيوت كم يالو دي حق أي حطوغي هيوت يلن دحرقتني داس بزي مرعاتنا يندامن قزمي قتم مستأسري كل تفتحو أكلنان منفسنان قالنان حساباتنان بقى تفنتحو مريحنا بزي رئستي مزامرنا بزي هرمت سقمنا بزي نعتا وقعتنا ننبينو سأسعتنا يلن ونو زمسلنا نقبر نقدمينا ننبر فتاو يبلنا سألا يبلنا نموت بعلنا نقتل بعلنا نبذاتن كأب هاورن منا بناتنا زيناتنا نتصفع نقزا الدمس ولادا نما سند كلا ورقو خينو بسرقلا دم سبس برهو حفن تياب عفو زنت أباب إيدو تمسقن مبالي لن أقلفنا تحردو يقرم كمبر هيوت استرفع باللان تنفاسقن حسينيا
زيت صوري بلان علنا نخبلكي كم زينا نحلفو انت بعما خو انت بدفدافو نقتلت فتحي كساب زلخا نات حلالوخا ناوسلتكا ناوسلخلخكايو سرعت كين حز يلن قطعي عقب كين بل يلن سمعي فقر وقينا من السقا رهرهي بحسم حريقا حلنا زقزفة حجو غرتتيو نبع الكرمتي زمجت معتيو أم رحاق زلو حنفشفش أم تحقاف زلو ساي فويسو فواويسو عوانو غيرني نخيص حفو كوابي إيدي حزني أبسميات قطني كوخبي دليو كوخب ترف سماي سئينيو ولا يتدقسو بالمحلفو ورقات وانجليو وابنفاس صحافو مخرنا لو كنسرحكم قرع هواريان نابلنا نزمقوع همرابين نابلنا نزنقوع تاي حلفتي وجاقي معسي زوقع رقعتي حبني بوتاخي سفحيو برعمساي قطمي مساخيو أنت ما أزني كأستي إمنا خرناع أحمم دبي لكي كان دمس إلنا بتبنا فقط كبدينا تحوني بتسموني دهاي كسيني سلام بلي تمسنيات أبحانت مدري أتم سميات مبالكو خموا بيك تراخبو سميعيخ أبا نباي كم زقربو مرد صحاي منش إبانا ورحي من يوتي صنعاتيو بحبوغ تصنحي برتع زناب قلت إفيز صحي قطعمي بخري قبري سوس راديو إرنا فتوات تغتاتلت مدبنا بزقرمنا لكم تحسوا عاقبكم تزانيكم كتكونوا تسفنا قبرنا نايلم تحسنا أبزازي من لنا أب مدبنا زلكم رؤيتو يخون نغفيتا ويوان كقربالكم تلليو صحفات مزلو بترمو دادراشانا نابريدي إرنا @gmail.com لكم لأخلنا كبتحنايو بتوسخونا فيسبوك تسفيت يوهانس بموبال أبناي مل اختصاص انك تقدر فلاي كم تقولوا كزغاخركم دالي بسترفه بزمس ربوع أبت مساسال ساعتين بستفليت حسن كساب نراخب تطعمو مس راديو إرنا عبز مدبزي لمحبراوي هيوت زنصبارغو صحفات قطمتات درستاتن وازاتاتن زغرب خوينم اب هيوت نزقاطمو صقماتنا فتاتحو من عملخختانا معلتاوي هيوتنا تذكروتات مقسنتن كالي ناطمامتانا بولقاوي هيوتنا نانصبارغه ززناقعن مخرطات زلقسن مدبيو تطعمو مس راديو إرنا زخبركم تخطتلتنا نزس عزي تراليوز نبرة حفشاوي مدباتنا أبزازيمنا لنا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوالن غازت إنياتا زدالو نتسا راديو